fatty acid oxidation. طبعا من تا 30 دقيقة يعني بيش باش يهر ريكورد مكان ندير ريكوردك ريكورد نكرابو تنها دقيقة ريكورد كرابو فالمهم فاتي أسيد أكسيديشن سيلم أنجر هم تن جلايكولايز تاخين دبين جلايكولايز ما خيد بو كجلوكوز تيكشكينين أيوكسينين بويسي ما مدرس ATP ما مدرس بهم همش بهماش بس أما نشين جلوكوز فاتي أسيد جام رسمانا يشتواني هم دوي خيني ك فاتي أسيد بيتا أكسيديشن بسرينين أمانة وهم بابلين تسني بيون دم يكنا أزيتي الكونزيم بونا أجر مش شانزي كواتم بري بوتا هجر أزيتي الكونزيم ساسان بوتي نستجي دوام هج أزيتي الكونزيم أزيتي نوسيتي كسي سايكلو بوتي بيك بينين بوي إلكترون بيك بينين كيكنا نادو فات أو نادو فاتش أي بين بوي إلكترون ترانسبورت شين بوي بين ATP زي بداية بيشكير هموي مراجعين للشركة التي fatty acid stored in the deposit tissue in the form of neutral triacylglycerol. التي fatty acid stored in the deposit tissue كان بشويتي triacylglycerol. Serve as the body's major fuel storage reserve. التي يكون سرچاوكي سركي بابلين وزيل لشا. The yield from completality عليهم أو بابلين أو زي كدسمانة كل أوكسانين فاتي أسيد بو CO2 يشتوه 9 كيلو كالوري لجرامك عليه compared بمقارنة بوي كل بروتين وكربوهيدرات 4 كيلو كالوري لجرامة كوتا تقريبا نزكي 2 ليتي يعني فات أو فاتي أسيد بوكسينين 2 بروتين وكربوهيدرات purpose fatty acid metabolism. What purpose of fatty acid metabolism serve? Fatty acid oxidation in mitochondria. Oxidizing fatty acid occurs in the mitochondria is responsible for providing energy to cell. And responsible بابلي نلاسي باتي دابين كني وزن بخانكم. أما كاتي جلوكوز اللي فلاكيا كما كاتي جلوكوز نيا مجبور بنامينة سوريكان فاتي أسيد كان تشكينين تراي أسيد جليسرولز stored in the deposit tissue همان دوباره TAG كلام deposit tissue كان safe كراو of most human لزربي مروفا كان supply energy to the body during starvation لكاتي برسيتي لكاتي برجبونا تيسيا طبعا بشكنرت وبكريتسي انرجي بو لشمان نزالي راسي fatty acid synthase reaction in the cytosol of liver and adipose cells عليهم درسكلين fatty acid درسكلناكي رياشناكي لكي لسيتوسول الليفر و adipose cell كان هين نزالي راشتي جالي عليهم غوراني كونفرتي أول سيتالكون زام زيادة كلا ما تشكسو بيابول لسكات إلا كاتك جلوكوز منظورة كاتك جلوكوز منظورة كيكين بايرو فيديو سيتالكون زام زاو سيتالكون زام زوزور لبي جلوكوز منظورة كاميتو انزالي تسيكين كونفيرتيكين بوسي بو فاتي أسيد هكين فاتي أسيد بوي ستوري بكين بشيوي TAG لا ديبوس سيالا كانو تيشو كانو release of fatty acid from triacylglycerol الدرداني fatty acid لا TAGO. The mobilization of stored fat is initiated by hydrolytic releases of fatty acid and glycerol from the TAG. عليهم تيم لكيوبا من درسهم لأنزامي كرداري هيدرولايتيكيتي TAG تيكشكينين بويلي بيزو معنا أكيد سيكين glycerol fatty acid. This process is initiated by hormone sensitive lipids. Process للانشيو أنزيم للانشيو initiated with the speaker hormone sensitive lipids. That hormone سيكان that removes a fatty acid from either carbonic or carbon cell. على هرمون sensitive lipids على سبسي لابدين فاتي أسيد كلا كربونية كان كربون سي جليسرول كم تيجي كم
mobilization of triacylglycerol in the deposit tissue التي لشركان ديبوسا شركان سوري breaks down TAG to free fatty acid and glycerol عليها TAG كتشكل بو free fatty acid و glycerol. The fatty acid are hydrolyzed initially from C to CC of the fat. Okay. Hydrolyzed initially the C to CC of the fat. triacylglycerol كنيا صفاتين لفاتية كمسيمة يعني فاتي أسيدية كمسيمة hydrolyzed بتكيش كنيا. Hormone sensitive lipase معناه التي هرمونات cleave fatty acid from TAG then other lipase complete the process. التي عليهم هرمون sensitive lipase ديت fatty acid رك دو كرتكاتو للترايسيلجليسرول كم يعني هوني رك زيكاتو fatty acid زيكاتو دو انزيم كانتر ليبيز كانتر دينو بروسكا complete كم بروسكا نيسيا ليبوليسيس بعد ما كده glycolysis كجلوكوز تيجيشيني ليبوليسيش هنا ليبيد ما يبالي فات تيجيشيني and the free and esterified fatty acid عليه هروا أو fatty acid السبوخوانا esterified كيبيز نوبستراتو تين move through the cell membrane of the adipocyte and immediately bind to albumin عليه الرك أتسنام يعني أرونا بابين بسيل ممبران تبربنو بستينو رك بالبومين كبروتينكم لبلازما إغوازيتهم which carries them to the tissues where they diffuse into أنتي على إغوازيتو بو أو سيلاني كبيريستي بإنرجيا أيوكسين يعني أو فري فاتي أسيدم بوي البومين أو إغوازينو بو خانك كبيريستي بإنرجيا أو خانم أو فري فاتي أسيدم أو أوكسين يدو إنرجي من دستكيت. That is the activation of hormone sensitive lipase. Active كدي هرمونة شلون؟ when phosphorylated. يعني كوات هرمونة معناها هرمون sensitive lipase كاتب فوسفين رام كاتب فوسفات هذا قديهم هن PO كاتب PO هذا قديهم أو active كاتب PO كليبت أو كنا دي phosphorylated أو كاتب سيبت inactive بيت أكوشتهم. And thus TAG dehydration is turned on. لكات هرمون active بيت أو TAG يعني شكلنوي TAG تيلي بهم دس بيكات. مادن شكلن TAG دس بيكات كواتا ينسي whereas fatty acid synthesis turned off. يعني درسكين fatty acid تيلي بهم أكوشتهم. يعني ناكرت إجناكات. In the presence of high plasma level of insulin and glucose عليه أنزاتي مبارين خالدهم عليه لكاتي بلام لكاتي هبوني insulin و glucose لبلازما برجي كي زور hormone sensitive lipase هرمون سيبه is dephosphorylated فوسفاتك لقدينية كاكتيفا فوسفاتك اللاتي كلاتشو سيبه inactive بهم و inhibiti fatty acid oxidation كم نهایت فاتی اسید با اکسیژن بوی ATP و مدرسکرچون پیس من پینه چون گلوکوز معنی خمانه ما گلوکوز بکارینین. زمان ایزنی هم جوازی کلینی آن هورمونال سنسیتیو لیپیز و لیپوپروتین لیپیز. نیست چیه the glycerol. نیست glycerol اگم فاتی اسید کتام arising from hydrolysis of TAG. علی glycerol دسیاتو ل hydrolysis TAG هاتو. absorb بيت بوليفر by the liver لأن liver absorb بيت convert أجورة بوسي glycolytic intermediated يعني أو ماداني كلا glycolysin أو مادتيا dihydroxyacetone phosphate أما glycerol يسربخون أسيت الليفر لليفر بوي أنزيم glycerol kinase ATP بيتها diphosphate ATP يعني فوسفات دي اللي رابستريتو شوكولاتة أما نيتيامم glycerol 3 phosphate glycerol 3 phosphate زبوي أنزيم ترو كنا glycerol phosphate dehydrogenase كنا ده بيتنا H plus H أما تيلي ده
کە ئەم H و H نامینێت ئەوێتە دیهایدرۆکسی ئەسیتۆن فۆسفێت دایهایدرۆکسیتۆ فۆسفێت ئەنجا ئەمەیان کاتۆین بەکاری بین لە گلایکۆلایسیس یانەوە تاتۆین بکەین ئەمە دیگلیسرۆل دیهاید تریفۆسفێت کە ئەمەیان دوایەوە این گلایکۆلایسیس بەردەوام تەواوکات تێبینیم In adipocyte, the glycerol cannot be metabolized because they lack of enzyme glycerol kinase. La adipocyte glycerol ناتوانێت مێتابۆلیز بکرێت بۆچی چونکە لاکە بەڵێن ئەم ئەنزیمی تێنەیە گلیسرۆل کاینێزی تێنیە چی تێمادە مقابلەوە شتێکتی بێدێ for the 3 carbon dihydroxyacetone phosphate ئەمەی تێە produced during glycolysis بەرهەم دێت لە کاتی چی لە کاتی گلایکۆلایسەمە کە هەمومان ئەزانین لە کاتی گلایکۆلایسەکە 6 گلوکۆزەکە دەبێتە چی بێتە دوودانە ئەبێتە گلیسرۆل دیهایدروفۆسفێت و دیهایدرۆکسیئەسیتۆن فۆسفێت فالمهم is the precursors for TAG synthesis کە precursor بۆچی بۆ دروستکردنی TAG in adipose tissue. This means that adipocyte must have glucose to oxidize in order to store fatty acid in the form of TAG. عليه هو معنى هو كأديبوسايت كان must have glucose to oxidize. glucose يعني هي بوسي بيوكسينين وفاتي acid كان ستورا كان in the form let's say بتشبك TAG يعني TG. The brain, nervous tissue, erythrocytes, and adrenal medulla. Amana cannot use free fatty acid for fuel. يعني let's say نعطوهم free fatty acid بكاربين وكو سرسويك يوزم. نعطوهم بكاربين فاتسيا كان regardless of the blood level of fatty acid بويتيوم بويك fatty acid شابزه فمعنى بس جلوكوز بكارين جلوكوز كم بو هرزوزو كم بو كيتو بودي بكارين با ناتون في الفاديسي بكاربين روني شم كده ولا ليكتشري آخر كبوتي أديبوس تيشو معناه أما تيجي تراي أسيل جليسرول أبيت فاتي أسيد وبيت جليسرول فاتي أسيد كم حسيت أنه ميتوكوندريا بۆی بێتا ئۆکسیدیشن و کەستنی باسێکین ئۆکسێنێت و ATPمان بۆ دروست دەکات ئەنجا لێرەوە CO2مان بۆ دروست دەبێت وەکو زیادەوەی نییە گلیسرۆڵ چێتە ناو لیڤەرەوە بۆ دروستکردنی گلوکۆز بەکردەی گلایکۆنیۆجینەسیس بڵک گلوکۆزمان هەیە بڵک گلوکۆز ئۆتایان سەیڤ ئەکرێت بە شێوەی گلایکۆجین یانەوەتا ئەینەن بە زەمانە هەر یەشتەم زیادەیە بێتە گلایکۆنیۆجینەسیس یانەوە تا چێتە مەسڵەکان گلوکۆز بۆی تێکی بشکێن ئۆکسیدایز بێت بێتە چی بێتە لاکتیت ئەنجا گلایکۆجینمان هەیە لەگەڵ ترایەسی گلیسرۆڵ گلایکۆجینەکە بێتە پایرۆفیت و ئەمەشە بێتە فری فاتی ئەسید پایرۆفیتەکە چێتە ناو بەبرین ئۆکسێنرێت و ئەیتیپیمان دروست دەبێت نزیکەی 36 بۆ 38 ئەیتیپیمان بۆ دروست دەبێت و بەڵام فری فاتی ئەسیدەکە بەپێی چینەکە بەپێی زنجیری کاربۆنەکە گۆڕێت چەندانەمان بۆ پێ بێت ئۆکەی دێنە سەرسی مۆزوعەکەی خۆمە لێرە دەست پێکەم بێتە ئۆکسیدیشن و فاتی ئەسید ئۆکساندی فاتی ئەسید جا جۆیەکان بێتە ئۆکسیدیشن هەلەچی the major pathway for catabolism of saturated fatty acid ئەلێ پاثوەیەکە ڕێگایەکە بابلین ڕێگایەکی سەرەکیە بابلین پاثوەیەکی میجرە کە بۆچی کاتاپۆلیزمی saturated fatty acid unsaturated saturated تێرەکان فاتی ئەسیدە تێرەکان هەمووی زۆربەی بەم ڕێگایە بەم پاثوەیە چێ بێ ئۆکسێنرێت و ئەیتیپیمان دروست دەبێت is a mitochondrial pathway هینە چیە mitochondrial pathway کە ناوی چیە beta oxidation that is in which two carbon fragments are removed from the carboxyl end and the fatty acyl coenzyme producing acetyl coenzyme سیمان درست بێت acetyl coenzyme مان درست بێت بە تێکشاندنی دوو کاربۆن اوكي بيتا اوكسيديشن ايشاكي چیە دوو کاربۆن
removable اللي كريتو لاتسي لكوتاي كاربوكسيلين بابين لاي كاربوكسيلين تاكوهم لفاتي أسيد كان فاتي أسيد كونزيم ماشي فاتي أسيد نزا أكتيفكي بوي تيبيك بينا أسيد كونزيم زي ما تشوفنا ساقل بالماتيك وغرين بالماتيك تسن كربونية شانزة كربونية ام شانزة كربونة بمختصر مقصد نتسيكين هيكين دو كربوني أبتتسي أسيتايل كوي تشوارتا كربون انزم تشوارتا كربون ديني كانت 12 كربون و أسيتايل لتر أسيتايل كونسنتر زادو أدا دو هاش دو شش أهم تشوار سي دو لغلطاو وقتا تسن أسيتايل كونسنتر من دسكي هشت أسيتايل كونسنتر من دسكي صوركش كوتا حوز دو برابيتو أما قراتو كربونك شانزة دانبو أسيتايل كونسنتر stage of fatty acid oxidation خطوة كاني أوكساني fatty acid هي كان fatty acid كان activation يمكن لسيتوسولا أما لسيتوسولا دو الميتوكوندريا يغازين بوتي بميتوكوندريا دو active ماغري يغازين بميتوكوندريا سين دو يسيكين dehydration to 2 carbon fragment دو يسيكين تيكيشكين أو fatty acid كالتسن كاربون بيكاتو أو دو تيكينشكين يكين أسيتايل كونزيم التي الميتوكوندريا ماتريكسا pathway تبين بيتا oxidation pathway زعما هر بخوتن بيتو بيتان نادو فادكا بوتي سوديان تشونيكا نادو فادكا وبرين وكسهرن إيشكان غوزنو إيشكان ورقدين لاوي ننتي ميتوكوندريا الميتوكوندريا انترممبرين سبيس أما انترممبرين أما أوتركي رسمية أما شيء نيوانا كي فنسيبت أم هيدروجينيكا زيتنا انترممبرينيكا نيوانكا وأبيتو نادو فاد إيشتو كجبيتو فاد أما بويم بروتينانو إيش كان دو تين ليرة كما بروتين درسكلي ATP سينثيز إيش كان دي نجرو كهات نجرو ADP بو أنكوري بوسي ATP كو زمان دسكين هر قديكي نات سي ATP ما بدسكيت وهر قديكي فات دو ATP ما بدسكيت أما تسيم أما أسيتايل كونزيم أما كويكي أسيتايل كوي أو شيء كيدي زيتر الليرة خير أمرس من نظام لي دكتور كلام ميني كرافتين هاتيم ف هيز واضحني يعني بس عنده برا خوي خطوة كان سدين بازكين خطوة يكن فاد بيت فاد إيش دوم مو زمان سكير خطوة دوم إيش توي بزيادة كين هيدريشني بوكين بويو بندي توانية نمينة هيدريشني بوكين كير أو بندي توانية نما دوباره تيكين نادا قورين بو ناديش وزمان دسكول ديرم دو بيت استيقون زمان زد صورة كتير ريسايكل بيتو تا هيتس كاربوني نمينة همه بتن استيقون زم اما جوتا بونه 16 كربون او ها بونه دو ليكنو او استيقون زم او زاگسی که 1 2 3 4 5 6 7 8 استيقون زم من دسكيو سورگش حوت زدو برابيتهم فكواتم حوت ناد من بودرس بيدو حوت فاديش من بودرس بيد كسباسكين بين خطوة قاعدين خطوة يكمل activation of fatty acid active clean fatty acid باسم كل يوم take place on the outer mitochondrial membrane lateral mitochondrial رودا boy ATP coenzyme A1 fatty acid activated short chain fatty acid activated in the mitochondria أو fatty acid زنجير كان كمان بين ده كربون يعني 3 كربون 4 كربون معنا يكسر لكرياتيفيشن ولا ميتوكوندريا acyl coenzyme synthase reaction occurs on the mitochondrial membrane
على أسيل كونزيم synthase reaction لك رودا on the mitochondrial membrane نعلم بدي mitochondrial membrane رودا. And this process is ATP dependent and process PCB ATPM and occurs in 2 steps. بدو step نسبك أما يك أو دو. Okay. There are different acyl coenzyme synthase for fatty acid of different chain links. على acyl coenzyme synthesis كا غوري بو يعني بغوراني fatty acid chain link كا بابلين قد شانس أو بيس بيا بوشي غوري. And the 2 phosphoanhydrase bond بابلين reaction دوما 2 phosphoanhydrate bonds كواتاهي موسي 2 ATP equivalents are consumed to activate one fatty acid to another phase and 2 ATP members بيعكتيف كني يك fatty acid هذا خطوة يكن سيكين fatty acid كمان هم fatty acid كلا ATP كليك بيكين سيمام بيكين أسيل أدينهيليت هذا كهانسك ATP كبوه مونوفوسفيت كواتا 2 ATP مكارينا 2 فوسفات مكارينا 2 فوسفو إذا أسيل أدينليت دينين إيرم لقلتي كاليكين كونزيم لقلت كونزيم كاليكين بتاتي فاتي أسيل كونزيم كمان سين شو أكتيف كيتي ده أكتيف ماركر إيجوازينو بنا ميتوكوندريا ترانسبورت أو فاتي أسيل كونزيم بنا ميتوكوندريا لسيتوسول بميتوكوندريا beta oxidation occurs in the mitochondrial matrix أما جرينجان ديتور beta oxidation occurs رودا الميتوكوندريا matrix رودا. The inner mitochondrial membrane is impermeable to bulky polar molecules such as a coenzyme A. اللي بعدين mitochondria impermeable يعني بابلين bulky polar كنا عليه بونا زور in بروتوجو كبونا coenzyme A. فهو ما بيسكين coenzyme A كبقولينه بو كارنيتين لهم كتوينه mitochondria كم coenzyme A كبدينه. Carnitine shuttle is specialized carrier for acyl group from cytosol to mitochondrial matrix. A carnitine shuttle بابلين سياريكي خاصة carrier specialized بوسي for acyl group from cytosol to mitochondrial matrix. Fatty acid coenzyme react with carnitine وتمشي activate fatty acid react على carnitine التي outer mitochondrial membrane peripheral mitochondria. Fatty acid carnitine through the membrane and the no membrane بپرداخته برابر و fatty acid coenzyme on the matrix side. دو دیشمیت شوکتی که مثلا outer mitochondrial membrane أو inter mitochondrial membrane أما cytosol matrix لا cytosol أما تيمانهم شوكتی که fatty acid تيبهم coenzyme هيك درجات وأمانتي أما ناقلة كبابين كارنيتين أسيلتين ترانسفريز يك أما جوريك لبي جوري دوشماني هستم كارنيتين كتسيا كان أبستيتو بفاتي أسيدي كان إغوازيتو كغوازتيو دو كارنيتين كالليبيتو كارنيتين أما نزاتي كارنيتين أسيلتين ترانسفريز تو منهم كارنيتين كالليكاتو كارنيتين كاراتو شو خوي و كونسايم هيتشكا أبستيتو بيوي ليسن أبيتو شو كيفكي زي بس وقال كارنيتين أسايلت ترانسفريز يك replaces coenzyme with carnitine على كارنيتين يك كم أسيلت ترانسفريز يك coenzyme كا ورده بكارنيتين دوكا بعكسه to form fatty acyl carnitine بويسي بين fatty acyl carnitine بيشتغل fatty acyl coenzyme بس coenzyme كان ناتجه يجيني carnitine which is translocated across the inner mitochondrial membrane by the carnitine translocating protein. Can go through بناء mitochondrial membrane بويسي protein carnitine translocating protein. And then lastly, the coated carnitine acetylate transferase do release the carnitine and it is shuttled back across the membrane. Carnitine كاليكاتو acetylate coenzyme كديتو خديم أميتو شو أكتيفكي. أما الأمر اسمه زوزوان ديالها سيكنتو. Control of fatty acid oxidation needs actually mainly and the
the step of fatty acid entry into mitochondria. Control kidney fatty acid, oxanimal fatty acid is excreted mainly at the step of fatty acid entry into mitochondria. اللو لاصيك fatty acid أسيدنا mitochondria. التي malonyl coenzyme inhibited carnitine acid transferase. اشتك من malonyl coenzyme تي inhibited carnitine acid transferase. ماذا من inhibit كواتايت اللوز يتفري fatty acid أسيدنا mitochondria, thus inhibiting the entry of acid groups into matrix. Therefore, أنا اللوز inhibit يكات acid group comes in no matrix. And therefore, when fatty acid synthesis occurring in the cytosol, indicated by the presence of malonyl coenzyme, the building block of fatty acid. التي وجود malonyl coenzyme يعني سي control fatty oxidation fatty acid malonyl أجر زوربو coenzyme أما سي fatty acid oxidation كمان بيتو inhibit فما بس كاسي جروبا كال ويتمان into matrix وهروا therefore سيكا fatty acid synthesis occurring in the cytosol. Druskinin fatty acid liquid cytosol. And they indicated by the presence of malonyl coenzyme. They indicated by POD but babuni malonyl coenzyme. Malonyl coenzyme let's see the building block of fatty acid. Building block is here fatty acid. The newly made fatty acid chain cannot be transferred into the mitochondria and degraded. أو fatty acid chain تازانيك synthesis ونم تدرس كلون natural cannot be transferred because بوزي بو mitochondria بو يتبت degraded بي بوزي بو malonyl coenzyme مثلا نقول بركنا تاو malonyl coenzyme inhibits يكا carnitine acid transferase يك. The same that is a reaction beta oxidation reaction هيجونا. The beta oxidation pathway بكربون atom لا كربون CMM is oxidized أو كربون تبي أو oxygenate degrades fatty acid 2 carbons at a time. The dirty degradable fatty acid 2 carbon laman كاتم أبتسي استيقظ fatty acid metabolism and fatty acid oxidation beta oxidation. That is the enzymes in mitochondrial peroxisomose generates more ATP per carbon than sugar. أكيد اللي ATP fat ATP زيادة بيك يعني ولا carbon كان sugar. Process do carbon at a time. Process do carbon كان ليه كاتم. Second. أمان free fatty acid. تمام. Free fatty acid مالتي بيكاتهم لكومولكي كاربوكسيل زمان لبروي أكتيفا كاتي أمان free fatty acid نيا أمان fatty acid coenzyme. شونكا acid coenzyme بيوه. فأمان سي أمان acid coenzyme كيم ولقل سي أما هموي آرا. يعني أمان هموي آرا. زي تشوار دانا بيه شانزا دانا بيه دانا بيه أما آرا. انزين دوم كربون حساب كيان لدوي كربوكسي جروبا كوية كم دانا مازي مالين دوم كربون سيم ألفا كربون وسيم كربون سيم بيتا كربون. all reaction occur between alpha the همو reaction كان لكير ودا لنيوان ألفا وبيتا لنيوان أم دوانا ألفا وبيتا reaction كان رودا redox ومانا oxidation ما بس يبقى كاربونسي. زي قربين بس كانت the first cycle of ذات طبعا مثلا cycle كده cycle كان بس تي باندا بقولنا غير شانزا كربون بي شانزا كربون بيت وكوي كنموني هنا وتو مزبوط خوشي أبيت تسن أبيت هشت أسيتيل كونزيم كواتا تسن cycle كده حو cycle كده ترى ببي أو يا بونا قد كربون بي
كواتا 5 أسيتيل كونزيم كواتا 4 سايكلات. المهم the first cycle نزالي كم cycle of beta oxidation consists of 4 reaction. لسن reaction بيكاتو لتشور reaction. يعني هر cyclic لتشور reaction بيكاتو. It results in the shortening of the fatty acid chain by 2 carbon. The steps include step كان سيهم أمشار دانية وقبس ماكل يكم دانا يكم سيم سي أوكساندنا أوكساندين يكم دا بروديسي تيكا فادي إشتوكم سيم دانا كم second oxidation بيالين سي بروديسي ناد إيجاكم بي دوم دانا هيدريشنم هذا وسي يعني شوارم ستيب سي ثيوليتيكم ثيوليتيك cleavage that release a molecule of acetyl coenzyme. Release كم بمن تدريده molecule كان acetyl coenzyme. Let's see these 4 steps are repeated for saturated fatty acid of even numbered carbon chain. عليه شوار هنجاوم شوار ستيبم repeat بيت دوباره بيت ولا هم saturated fatty acid كان هم fatty acid كان جوتا كان even numbered carbon chain. باید ببلین ده دوانزه چوارده شانزه امانه لهمو جوتا کن دوباره بیتو. Each cycle producing علی هر cycle تی پیکینه اسیتیل گروپ پیکینید اما یک دو نت H پیکینید سه فات H2 پیکینید اما تی هر cycle آن پیکینید. اوكي سما نميتي ناتو كربون شانزا بالميتويل يانوتا بالميتيك اسيد هنا نهايتي امام بالميتويل كونزيم اما كونزيم كان اسيد كونزيم كان اما شان الفاك او شان بيتاكا يكم هنگا اوتماتيا اوكساندنا ده هيدريشن اوكساندن ثيوليسيس فيكم هنگا اوتي اوكساندنا اوكساندنا كتيا فادك انتي كن خوي همو يتي دي هيدروجينيسا هيدروجين ابين هيدروجين كل لمانا يبين يكين قد فادكو بو بيت فاديشتو همشي غوازيتو بو يرنجر رسمك ينباسم كل. المهم بوي انزيمي كنا انزيمي كتي اسيد كونزيم دي هيدروجينيس لنا هوكي ديارا فادا كابتسي فاديشتو انزاو كاتم تيبت انجز سيكي اما من بودروسي بكنايتي ترانس دلتا 2 اينويل كونزيم تي ماك ليرا هيدروجين كمان لادا ليش هيدروجين كمان لادا اوتا بشوي ترانس بي باعتيادي عين اتوين تيكي بشكين بس كسيز بي ناتوين تيكي بشكين سيز بي كسديني خوين انسار ريد فادي سيدا كان بيت ساكي كينو انزا. فالمهم هليكين اما تسيام اما اينن يكم كربون او دوم كربون الفا سيم كربون بيتا تسيكين دوم كربون بوي ام بندي دوانين بشكينين بوي ام بندي دوانين نهيلين بردوام الى كاركمان تسيكين هيدريشنكين ايش رو دينينا نو مسلكو اينو كونزم هيدريتيز ام هاد ايش تو مانينا او اتشكا بستيتو بما اتشك ما يميتو ابستيتو بيرا ما بيتسي CH2 تمام. زاوكاتتي بني دواني كمان شكانت بني دواني كمان شكان ام هنا ناويتيام ال بيتا هيدروكسي كونزيم زا بوي انزيم اوكساندين دوماكين بوي انزيم يكون انزيم كتيا بيتا هيدروكسي كونزيم دي هيدروجينيز هل نوكي ديرم نات بلس أبيتسي نات H بلس H بلس أبيتها انزل دو آخر شت ثلاثة ثلاثة يم دين چونك إما اللي روما تيكشكنين زيكينو أسيتاي كونزيم ما كان عاملين بلام إما بيس أسيتاي كونزيم كان بميني ويا أسيتاي كونزيم تدرسكين بابلين أم أسيل كونزيم فتيكين أسيتاي كونزيم دين نو مسألة هنا كده أسيل كونزيم أسيتايل ترانسفيريز يعني ثيوليز ناقتري تيكين كونزيم أما دركت قليت دين نشويني أدير دانين فهاتي ليتت
ئەنجا توانیان مبلی وەک ئەوە دانراوەوە بەس خۆی دانراوەوە کۆنزەمی ئەسیل کۆنزەمی ترە دەروشێنی فاستا چی بوو خۆی 16 کاربۆن نەبوو بۆیە 14 کاربۆن ئەمە هەمووی 14 کاربۆن ناوی چییە 14 کاربۆن ئەسیل کۆنزەم ئەمە ناوێکی یانەوەتە ناوەکەیتی ناوی بازارەکەی میلیستۆیل کۆنزەم لەگەڵ چیەوە ئەسیتە کۆنزەم اینکەوەتە ئەم کاربۆن 14 مە پێکەن لەگەڵ ئەسیتە کۆنزەم ئەنجا دوێ چیە بێ ئەم کاربۆن 14 دێنین ئەینەن هەممان هەنگاوەکەینەوە 1 2 3 4 ئەبێتە چی ئەبێتە کاربۆن 12 ئەم کاربۆن 14 بێتە کاربۆن 12 هەروە لەگەڵ چی لەگەڵ ئەسیتە کۆنزەمێک ئەسیتەل کۆنزەمێک فایتر ئەوە بەردەوام بێ تاکو هیچ نامێنێت و 8 ئەسیتە کۆنزەم هەندەسەکەوێت ئەی نیوی هەندەسەکەوێت 16 بێ 8 12 بێ 6 ئیتر ئاوە ئەنێ تێبینیم فیتس of the product of beta oxidation ئەنێ فەیتەکانی بەڵێن سەرچاوەکانی یان مەزدەری چیلێکینەوە beta oxidation ئەلێ NAD H and FAD H2 are used in transport chain NAD H-ەکە و FAD H-ەکە وەک باسم کرد ئەگەر لە ڕاستمەکەم ئەوەتە وەک لێرە باسم کرد کە NAD H-ەکە و FAD H-ەکەم H-ەکان لێرە لێ بێتەوە من بەس ئەوەندە H-ەکان گواستەوە H-ەکە لێرە ATP مامۆ دروستەکە کەواتەوە سوودێکی ئەمە چی ئەلێکترۆ ترانسپۆرت چین کە کۆرسەکەم باسمان کردووە دوم ئەسیتەیە کۆنزەم ئەسیتەی کۆنزەمی کە دروست بوو لە بێتا ئۆکسیدیشنەوە ئەلێ چی ئینتر دە سیتێگەسی سایکڵ ئەزێ ناو سیتێگەسی سایکڵ بۆی چیمان بۆ پێ بێنێ بۆی ئەنە ناد و فات ترمان بۆ پێ بکات کام ناد و فاتە دووبارە عینن باماشتەوە ATP دروستەکەنەوەی یانەوەتە ئەسیتەی کۆنزەم undergoes the next cycle of oxidation ئەلێ ئەسیتەی کۆنزەم کەچێت چیە چێتە ناو ئۆکساندینس سایکڵەکەی ترەوە سایکڵەکەی دوای خۆی زالێت یێلێت the final theoretic cleavage products to acetyl coenzyme ئەلێ کۆتا سایکڵە بێمە وتوان ئەگەر 16 بێ بۆ نمونم چەند سایکڵە حوت سایکڵ ئەنجا حوت سایکڵی حوتەم ئەنجا وتمان سایکڵێکی چەنە بابین 4 بەشەم بەشی چوارەمی ثیۆریتیکەکە پرۆدەکتەکە چیەکە کلیڤێجەکە کاتە دوو بەشەوە بۆچی دوو ئەسیتە کۆنزەیم ئەمە ئاخری هەنگاوە زعما الصماريك يعني هر بيداسونيك أو فرونت أوف بيتا أوكسيديشن باثوي سيمانه فاتي أسيل كونزيمانه أما فاتي أسيل إنزل شيو أكتيفكي لقلتي فاتو نات نهار ولا قلتي كونزيمك أبدا تيبيت فاتي أسيل كونزيم هر واسي دو كربون ليس فات H2 لقل ناد H2 هر واسي أستيل كونزيم أوكي The beta oxidation pathway is cyclic. وقتهم beta oxidation cycle. برنا cyclic تابع ذا دوم ذا سيم ذا شارم ذا بينزم ببي جمالي وكربوناني كهيم. أما طبعا الساتريد كانوا أو أونيك جوتن شواردو شانزو أمانة. And the product Berlin Berhamacam do carbon shorter in the input to another round of the pathway. أني product كدو كربوني كم تربيته دو كربوني لكم بيته لفاتي أسيدكم is the input to another round زاج تيم فاتي أسيدكم فاتي أسيدكم زم كدو كربون كلي بيو دو باركليت ناو سايكلترو فريديت ناو pathway كدو بارا بويسي دوباره دو كربون تيلي بدو تا هيت كربون بيونامي زالي if as is usually the case the fatty acid contain an even number of C atom عليهم عادة usually fatty acid كبر دوام بيت contain بيت تاكوتي جمالي طبعا جود قدي كربون اتوم كجود بيت بردوام بيت تاهم يشي in the final reaction اللي لكوتا reaction
cycle لەکەوتە ڕێکشتنی سایکلەکە butyryl coenzyme is converted to 2 copies of acetyl coenzyme. Okay. Energy yield from fatty acid oxidation. Okay, later وتمان لآخر final reaction كم تيمان بدرسه butyryl coenzyme من بدرسه بكم butyryl coenzyme converted به 2 copies acetyl coenzyme. أما acetyl coenzyme أنزل أويك أما جرينجا خوي زوز أصلا بس دائما لو خوي هيز final لو سيتو همسي كل بيتو نوصل هذا إمروج أكيد يعني الليديتو. Okay, التي energy yield from fatty acid oxidation ببني أو energy كدس معناك لاتي oxidation fatty acid يكون how many زم أمام ببي وقت برسياري كدو خوي برسيار كانت دو جابي شدته وبس برسيار هنا كان كدو بوشاي هذا زيادة how many high energy bonds are utilized in activating the fatty acid by esterifying it to coenzyme. عليه تن إنرجي ما بيست لكاتي أكتيف كدني فاتي أسيدا كأبسينو بسي بكونزيمي موت من أجر فاتي أسيد بمعنى بيكين أكتيفا كتي أبسينو بكونزيم أيو ATP فأين أكيد هاي ATP بكارين سنة ATP بكارين دو كواتا اللي دو ATP من أروات من بوشاي ذلك how many times in the beta oxidation pathway repeated during oxidation of the donza carbon fatty acid. I see how many times Alexandra beta oxidation pathway rather repeating during oxidation of the donza carbon fatty acid. And that أميت الدم بيجلي كيتون سيغان. خوي ديارة يعني بس أقدر طوان لبريش كان قربولنا 200 جرام وتيجيش نكى. كربون يكمانه فاتي أسيد يكمانه كاتسن كربون 12 كربون كيعني أنقل بتاني لبريكن ريك بيكن الدوب أشوف كده أبدا أو عددي أسيتاي كونزيم تسن أسيتاي كونزيم شش كم يكيكا أبدا عددي فادو نادو هرواسي أبدا سايكل كان كاتا بين سايكل چونکە هەر سایکلێک چەند نادمان بۆ دروست بێ یەک فادیش 5 سایکل کەواتە 5 ناد و 5 فادیش فادمیم لە کاربۆنێکی 12 ئەلێ چەند جار ریپیت دەبێتەوە چەند جار سایکلەکە دووبارە بێتەوە 5 how many each of nat و fat H2 and acetyl coenzyme are produced لە ئەم کاربۆن بابین فاتی ئەسیدە کاربۆن 12 چەند نادمان بۆ دروست بێ وە گوتم یەکەم جار ئەسیتای کۆنزایمەکە دەرکەوت کەم یەکیکەم دابش دیکەم شەش هینە دەبێمە 12 کاربۆن هەردوو کاربۆنێکی چیە ئەسیتای کۆنزایمەکەم کەواتە 6 ئەسیتای کۆنزایمانێ و هەروەها 5 نادمان بۆ دروست بێت و 5 فاتمان بۆ دروست بێت ئەمە چی ئەمە لە هەرهەموو سوورەکانی 12 فاتی ئەسیدێکی 12 کاربۆنی in the beta oxidation pathway أو برسياركين ذات الولامك اللي oxidation of each acetyl coenzyme in Krebs cycle yield 3 NAT and 1 FADH. على هروان acetyl coenzyme نوع شجرة acetyl coenzyme نرجو هر acetyl coenzyme قد سيد نوتي Krebs cycle أجا Krebs cycle تانخين بيت يعني كورسية كم هر acetyl coenzyme سينات من بودر استكال لغاسي لقل يك FADH كم أما سي from 69. Resulting in additional production of كواتل أنزيما تسند من بودر سبب تسنفر من بودر سبب كويكو هجدناد من بودر سبب لقاسي لقاس ششناد هجدناد ولقاس ششناد أما تي أمل مبلين أستي كونزاميك چونك تسن أستي كونزامانه شش كواتا و أم شش كارتي سيبكم أبيتا هجدا ئەم شەشە کەڕەتی یەک بکات چونکە هەر سایکڵێک یەک فاتمانە و شش بەبین ئەستای کۆنزایمان هەیە شش یعنی شش جا مەستای کۆنزایمە چێتە ناو کریپس سایکڵەوە کەواتە شش کەڕێک ئەوێتە شش فات هەژدە فات و شش فات ئەمە چی ئەمە بەس لە
تێشکانی ئێستا کۆنزایم لە کریپسام ئەنجا وەرە کۆیان کەوە ئەوانەی کە خۆی لە ئۆکساندنی فاتی ئەسیدەکە دروستە بێت چەنە 5 و ئەوانەی کە لە ئەستای کۆنزایمەکە 86 چەنەکات. This deal is a total of نادەکە چەنە 5 و 8 23 و 5 و 6 چەنە 11 فاتی هێشتووە. In the respiratory chain لە مەبەستی electrotransport chainەکەی هەم approximately 3 bonds of ATP are produced per NAD. ئەمە کە خوێند بەهاینە لە کۆرسێکم هەر نادێک چەند ATP 3 ATP و هەر فاتی هێچێکی چەند ATP 2 ATP. ئەمە چی electron entering the respiratory chain via coenzyme Q. ڕێگەی coenzyme Q green بزن. This form reoxidation of NAD and FADH. A total of nucleic bonds of ATP are produced per donor carbon fatty acid. الله چی عليه reoxidation وقلا بينك باسم كرك فادو نادتيام بس أنا ده هيدروجينك ورقرين و ایگوازنو بو مایتوکندریا کن زن مایتوکندریا که یادشکه برای کنو بوی پروتئینی که پروتئینی درستنی ATP هم او پروتئینی چی کن ATP هم درست کن زن بوی او بوی ری اکسیدیشن و پیرن ری اکسیدیشن لبیسه ممان اکساند من زدوی چی کن ری اکسیدیشن نکنو نادو فاده کن او که توتالا کی چنک من دست که نوتیک bonds of ATP are produced per 12 carbon fatty acid. يعني fatty acid يكي 12 كربوني نوتيك ATP من دست کرد. Okay. Add to this the P bond of GTP produced in Krebs cycle. وأقل بتو بيتان ل Krebs cycle GTP كش من بود بستبو يعني مش كار حساب ATP وكم جينوسين أراني جينوسين ترايفوسفيتا. این GTP اكش موجود سب 1 GTP per استيك انزيم لا استيك انزيم یک GTP كواتا تسن GTP 6 دانه لما 6 استيك انزيمانه ام 6 كو او نوتيو كابيل سن نوت حوت فوسفات bond produced. Assuming input and output yields a total of node pins هر قاعدتي ها وتمان دو هينش من خسارة إما لبداية كم دانو تماندو ATP صرفكين كأنه حتى دوان ليك ما قبيت النوت بينز فوسفات يعني نوت بينز ATP bonds pair duals carbon fatty acid oxidized. Does fat yield more energy than carboxyl زي ما برسيك عليه تسوي فات energy زيادة دائما يكون كربوهيدرات أكيد سطعم absolutely yes. so كما الكربوهيدرات بونجر هكسا وجين كربوني برنيشش كربونيك كجلوكوزم تسنى ATP موجود سبب 36 بلا أليريهم أجر سيركي لكربون لفاتي أسيد كي 12 كربوني نوتبينز مهندس كوتوم الكربوني كي شانزي سنة مهندس 129 مهندس كوت انزيتر سوز أكيد يعني دقات دي yes. Cycles of beta oxidation. أسيد the links of fatty acid. أنا ببيدريجي fatty acid كيتسم كربون زيادة بيوندا وزا زيادة بي determines in the number of oxidation and the total number of acid consume groups. أما سيالة كربونز in fatty acid. لو كربونين كلا fatty acidين بدن توانزة شو هذا الشانساج ده. تسان أسيد كونزيم من بوجود سكن وتمان نيوي 6 حوت 8 9 أنزا أجد بيوكسيديشن سايكل كان تنزا بابين صورة كان تن صورة كان 5 6 حوت 8 هم يقلك ليك موكا كم يكيكا أن يكسان بهم. Okay, for example, زي نمونية كده عليها oxidation يسي molecularly polymethyl coenzyme يعني polymeric acid coenzyme بوين بيتا سيما يقارن بو CO2 H2O يعني هيدروليسيكين يعني ايوكسين عفوا ايوكسين تسن هنا اما polymeric coenzyme تسن كربونيتية هل كيف خداني بس لبريكم باشر هسانا شانزة كربونيتية مادام شانزة كربونيتية كواتا تسن استيك coenzyme هشت استيك coenzyme
کەواتە ئێمە وتمان کەم یەکێکە چەند ناد و فات حوت بە حوت و چەند سایکڵە حوت سایکڵە ئەنجا گەر بین ئینێژی یڵدی parametric acid بکەین for example ئەزی complete beta oxidation of bimetal coenzyme 16 کاربۆنیە پرۆدیکتی چیەکەم 8 ئەسیتای کۆنزایم ئەمە 8 ئەسیتای کۆنزایم لە کریپسایکڵام چەندان وتمان لە هەر سوورێکات نزیکی 12 ATP مان دەستکەوێ ئەمە ڕێگەلێ باس ATP کاکات 12 ATP مان دەستکەوێ باس ناد و هین ناکەین یعنی ئەمە کۆی گشتێتی هەم ناد و فات و GTP کەش ناد و فات و GTP بکەم بعد یەکسەر ئەنجا هەر ئەسیتای کۆنزایم 12 ATP مان دەستکەوێت لە سوورێکە ئێمە چەند ئەسیتای کۆنزایمانەی 8 کاتە 8 کەڵێتی 12 کە 96 ATP ماکات دووەم دانم حوت نادەکە و حوت فادەکە ئەگەر نەچی ئەلێکترۆترانسپۆرت چینەکەم لە ئەلێکترۆترانسپۆرت چینەکەم وتمان هەر نادێکمان سێ ATP ئەمەشیان دوو حوت کارە سێ حوت کارە دوو ئەمە 21 و 4 داکات چەندەکات هەمووی 131 ATP و دوانیش سەرفەکەن ئێمە دوانیش بەکارین لە دروستکردنی فاتی ئەسید بدەچی 129 net energy gained 129 ATP from one molecule of palmitate لێک مۆلێکوڵی palmitate 129 ATP مان دەستکەوێت The reaction presented accomplished catabolism of a fatty acid with an even number of carbon atoms and non-double bond. اليوم reaction present أكره بين كاتي fatty acid كا saturated بيت وتي بي جمعك even number بين جود بي of carbon نك double bond يعني double bond يتينا بيت يعني ما بستي هنا نسيم unsaturated ياخد وتا جمعي تاك لبي جمعي تاكو unsaturated دوش تركا استيخونين Additional enzyme deal with catabolism of fatty acid with an odd number of C atom or with double bonds. عليه هني أنزيم دي تداخل كاتابوليزم fatty acid كاتي odd number يعني إيش مالكي تاج بيت even number نا odd number بنا سيال زمانه بعض زمانه أمانة أما سيال زي توجر سيريكي سيال زكام ببین جمعی کم بویزو طبعا نویکا تیکش کنی دو کاربونی لیکی توکی دو کاربونی لیکی و بیتا سی بیتا حوت دو کاربونی لیکی و بیتا پینز دو کاربونی لیکی و بیتا سیم او سیمینی تو انزام سین نویکی پروپینول کانزایم و تاو هیچتی وقتی اینیا انزا سدیم باسیگین الیتی اکساندنی اوت چین و انساتوریتی فاتی اسید کن اما اوت چین ای و انساتوریتی فاتی اسید کن or chain fatty acids occur in bacteria and microorganism لكير ودا or chain fatty acid كان لبكتيريا و microorganism كان ملوفا مشكل كان زين دور مشكل كان the final round of نزامت يك فرق كي خوي or chain كاش هر عين بيوكسيديشن نكات تاكو آخر بيوكسيديشن نكات بس آخر cycle آخر round of beta oxidation of fatty acid with an odd number چونك odd number وتمان سي مينيتو ناطوين دولي بكينو قريب بتنع بميتو of carbon atoms يل acetyl coenzyme و propionyl coenzyme ما بس يو بينزكا بيتا تي بيتا acetyl coenzyme اوكي من طبيعية لغتي propionyl coenzyme سي امي او acetyl coenzyme كي مش OH كي مش كربون كان propional coenzyme. از propional coenzyme دوشتری درست کن نبریکن. propional coenzyme is converted اگری بوسی لکریب سایکلا وکو intermediate لکریب سایکلا بکنیم که اون intermediate سکسنال coenzyme که اون منظاین خیندن. propional coenzyme هر وقت توانی convert بوسی با گلوکوز. او کریب سایکلا و سکسنال coenzyme. أنتظر بيتا intermediate إلى كريب سايكل وكسسنا كونزيم همتي بروبينال كونزيم هروا جلوكوز أم دوان لبركن بروبينال كونزيم بيتا زي سسنا كونزيم جلوكوز أما هوت كربون فاتي أسيد وتمنى بين سايكل بونا قلبينين تيجيش كينين أبدا زي بينز أسيتاي كونزيم هرواتي بروبينال كونزيم زين بروبينال كونزيم
پێویست بەمان ناکە نازڵم بخشتێ لەبەریان نە ئەمەس پرۆپلان کۆنزایم کاربۆکسیلیز ATP لەگەڵ CO2 ئەبێتە چی بێتە دی مەتیل مالۆنین کۆنزایم ئەم دی مەتیل مالۆنین کۆنزایمە ئەبێتە چی ئیمپرێز یعنی بۆی ئەم ئەنزیمەوە بێتە چی ئێڵ مەتیل مالۆنین کۆنزایم ئەم ئێڵ مەتیل مالۆنین کۆنزایمە میوتیزی بەسەر دێت بۆی ئەنزیمەکەەوە ینی بە یارمەتی سی بە یارمەتی ڤیتامین B12 ئەبێتە چی ئەبێتە سەکسینای کۆنزایم ئەم سەکسینای کۆنزایمش لە سۆری TC سایکڵ بەکارهێنین intermediate لەناوی ئەوەی ماوەتەوە unsaturated fatty acid unsaturated fatty acids which comprise about half the fatty acid residues in human lipid require enzyme in addition to the four that in beta oxidation. Unsaturated fatty acids comprise about half the fatty acid residues. هذه يعني نيوي بولين fatty acid كان كأوكسينرين للاش مروفا چون أوكسينرين بمجورين نبي موت من ميجور كي كامي بيتا أوكسيديشن نبي من جورتيش ماني ألفا ماني ألفا أوكسيديشن ماني أوميغا أوكسيديشن ماني بيروكسيميز أوكسيديشنش ماني أمانة ماني بس ما وانا ناخرين unsaturated fatty acid نيويتي نيوي مروف يعني نيوي كاليكان بمابيت سي بيسا هني انزيمي بيسا in addition to a four that in beta oxidation عنده خالية طاوم beta oxidation occur until a double bond in near the carboxyl أما تي مستيجة كانت إلي سي عليهم unsaturated ما بس يتيم ما بس يويا كام أوتا أسيما saturated fatty acid ما أخوين كاربوكسيل جروب يك لقلا معنا زي موت معنا ما ألفا أمش ينسيم يعني كربوني دوم ألفا كربوني سيم جاما هنا بيتا زي ما اللي رو إيشكين أكسيديشن كين هلا برا تايسين هلا والله ما قرأتو unsaturated بيت unsaturated أجسس بيت translocation يا بس أجسس بيت علينا إما إيش خو ما نكين نيرو هرشكين تاعنا بوندكم جيش تو بوندكم اشتياق كينو بردام بينو زمان بس واقعي بيتا أكسيديشن بردام بيت تاعنا سي double بوندكم near the carboxyl end لكوتاي carboxyl end كم and that's here in the double bond the double bond is not between the alpha and beta carbon عليه the double bond كلينيون beta alpha beta carbonium in the trans configuration in trans configuration boys isomers it is moved so it is in the appropriate position and the normal beta oxidation can then produced على الدوحهم ك أزومر ما كرشوكي مانكوري أو كذا تايم بيتا أوكسيديشن بعتيادي بكين بالميتول كونزيم أنا بالميتول كونزيم سبون ناما بالميتول كونزيم هي أقربت ما unsaturated أو تاما سيسم هادو شكل السرعة إما دين بخما يشكين تاعتا تي أقاتا كاينا كام أو أجت الدبل بوندكم زين الدبل بوندك بويتسيو بوي يعني أمنها كيتي اسمه بالميني كونزيم منيا أمنها أميانا نايسيا سيس دلتا 3 إينول كونزيم بوتي 3 شونك ال سيما دبل بوندك هيم أنجلا كونزيم كود سبيكين يقدو سيم السيما دبل بوندك بوي انزيمي كونه انزيم كا ازومرز كم نوت ما زادوت ما ازومرز تانا مشيوكي غورم سيس دي هل امنا هوكيتي سيس دلتا 3 اينول كونزيم ازومرز سيساكين سيكين ترانس ككرمان ترانس وكاتم تيشان كي خوما بردام بيتو ايش خومانكين هم يكين استي كونزيم ترانس دلتا 2 اينول كونزيم ميتو تشار صفحة كيتو بوديوم كيتو بوديس كم هي بيسي بكاتا و تاقلشني وقت الجيجمة مزامو هي الموبو بياني يتشتي وانا ما زيكي تشار صفحة كم موجوكا أسانا يتر يستينو